الحمد لله. الحمد لله حمدا كثيرا كما أمر. والصلاة والسلام على سيد البشر. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا. إنه هو السميع البصير. وقال رسول الله صلى الله عليه وسلم: أتيت بالبراق وهو دابة أبيض طويل فوق الحمار دون البغل. صدق الله وصدق النبي الأمي الهاشمي الكريم. درود شریف بوانیں۔ اللهم صل على روح محمد في الأرواح، وصل على جسد محمد في الأجساد، وصل على قبر محمد في القبور. فلک بولا کہ مجھ پر ملائکہ باصفا ہوں گے، زمیں بولی کہ مجھ پر انبیاء و اولیاء ہوں گے۔ فلک بولا ستاروں سے مزین میرا سینہ ہے، زمیں بولی کہ مجھ پر طور ہے مدینہ ہے۔ فلک بولا کہ میرے ابر سے بادل برستا ہے، زمیں بولی کہ تو محمد کی تربت کو ترستا ہے۔ فلک بولا کہ عرش و کرسی و لوح و قلم مجھ پر، زمیں بولی محمد مصطفیٰ کے ہیں قدم مجھ پر۔ منی محترمیں، قابل صد احترامیں جمعہ ءِ گوشداروکیں اسلامی برات و واجہاں، مروچی 24 جنوری 2025 عیسوی، 23 رجب 1446 ہجری۔ ما اور شما جمعہ نماز ءَ چہ پیسر مختصریں وقتے واسطہ قرآن و حدیث ءِ درس ءِ توکا شامل انے۔ دعا بکنے اللہ رب العالمین مئے گو شمے حاضری آرا وتی بارگاہ قبول بفرمائینی۔ انچو کہ گوستگیں جمعہ آخری ءَ من گوشتگا کہ آہوکیں جمعہ ان شاء اللہ تعالی واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ معراج ءِ بارہ بیان کناں۔ مرچی ان شاء اللہ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءِ تمامیں معجزانی توکا چہ یک عظیم الشان معجزہ ءِ تذکرہ کناں۔ اللہ رب العالمین ءَ ہر دورا، ہر زمانہ ءَ پیغمبرانا معجزہ داتا، بلے ہما دور ءِ مطابقہ داتا۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءِ زمانہ جادوگری ءِ زمانہ ءَ اللہ رب العالمین ءَ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را دو انچیں معجزہ دا کہ لٹا را زمین ءِ سرا بجاں، اللہ آئی ءَ را بلائیں اژدہائی بنائینی، مارے بنائینی۔ دستا بغل ءِ توکا چہ درکاں روشنا بیتیں۔ اور حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءِ زمانہ، جناتانی عروج ءِ زمانہ، اللہ رب العالمین ءَ حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ را آئی ءِ دعا چی کہ رب هب لي ملكا لا ينبغي لأحد من بعدي، یا اللہ منا انچیں بادشاہی بدے کہ منا چہ بعد اے بادشاہی کس ءَ را مہ ملیتیں۔ اللہ ءَ یک انچیں تختے دا، تخت سلیمانی ءِ نام ءَ مشہوریں۔ وہدے کہ آئی ءِ سرا نشت، ہر جاگہ آئی ءَ را روگی ءَ اللہ ءِ نامے گے، تست برزا چست بو بال بو۔ جنانی کار بھی ہمیشیں۔ چم ءِ سرینگ ءِ مقدار ءَ ادا چہ دومی جاگہ روتے۔ تو اللہ پاک حضرت سلیمان علیہ الصلوۃ والسلام ءَ ہما زمانہ ءِ مطابق معجزہ عطا فرمائیں۔ بہرحال، چونکہ منی اور تئی پاکیں پیغمبر جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ءِ امت انوگیں دورا من تو اش کناں کہ ماہ ءِ سرا شتا، من تو اش کناں کہ برجانی سرا شتا۔ اللہ چونکہ عالم الغیبی، علیم بذات الصدوری، اللہ رب العالمین ءَ واجہ را اے انچیں معجزہ عطا فرمائیں کہ قیامت تک اے معجزہ مقابلہ کس کت مکن۔ آ ماہ ءِ سرا رواں، روچ ءِ نزیک ءَ شت نہ کناں۔ لیکن اللہ رب العالمین ءَ وتی پاکیں پیغمبر ءَ را ماہ وتی جاگہ ءَ، روچ وتی جاگہ ءَ، ہفت آسمان وتی جاگہ ءَ، سدرۃ المنتہا بھی وتی جاگہ ءَ، اللہ رب العالمین ءَ ہما جاگہ بو رب العالمین ءَ وتی پاکیں پیغمبر ءَ را کہ آودا نوریانی فرشتانی سردار بھی جواب دا۔ پدا اللہ رب العالمین ءَ ہر پیغمبر ءَ را معراج کنائینت۔ یکے آس ءِ توکا معراج کنگائیں، یکے ماہیگ ءِ لاپ ءِ توکا معراج کنگائیں، یکے کارچ ءِ دیما معراج کنگائیں۔ اور اللہ رب العالمین حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را کوہ طور ءِ سرا معراج کنائینت۔ حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ءَ را برزا چست کت و معراج کنائینت آسمانا، لیکن منی اور تئی پاکیں پیغمبر ءَ را اللہ رب العالمین وہدے کہ اے معراج ءِ معجزہ دیگ لوٹی، آئی ءَ را انچو چست کن، انچو بلند و بالا کن کہ ہچ پیغمبر واجہ ءِ معجزہ ءِ بھی مقابلہ کت نہ کن۔ اے کئے ایں؟ اے جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم ایں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام ہانی ءِ لوگا وابا۔ ام ہانی واجہ ءِ ناکوزتکیں، چونکہ آئی ءِ لوگ شعب ابی طالب ءَ اتاں، بیت اللہ ءِ نزدیک ءَ اتاں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ اکثر ہمائی ءِ لوگا آرام فرمائینتا کہ محلہ ءَ پاد بیائیں، بیت اللہ نزدیکیں، مسجد نزدیکیں، عبادت ءِ واسطہ آسانی بہ بیتیں۔ ام ہانی ءِ لوگا وابا۔ چونکہ معراج واجہ ءِ اے معجزہ عجیبیں معجزہ اے، ہرچ وڑا عجیبیں۔ گڑا اللہ پاک ءَ اے معجزہ ءِ ابتدا بھی انچیں طرزے ءَ کو کہ آئی ءِ ابتدا ہم عجیبیں یا۔ علماء کرام فرمائیناں، اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ام ہانی ءِ لوگا شعب ابی طالب ءِ جاگہا وابا، اللہ ءَ جبرائیل ءَ را آواز دا، اے جبرائیل، برو مرچی منی پاکیں پیغمبر ءَ را بیار۔ سجیناں چہ پیسر ادا اے سوال کیت ایں، اللہ وا علیم بذات الصدور اے، اللہ سمیع اے، اللہ بصیر اے، اللہ گندوک اے، چہ بیار ملاقات ءَ، چہ گندگ دگہ چیزے، ملاقات دگہ چیزے۔ اگر اللہ ہر جاگہ موجود اے، بلے نبی صلی اللہ علیہ وسلم وا ہر جاگہ موجود نیا۔ اللہ بصیر اے، گندگا انت، چہ برو مرچی منی پاکیں حبیب ءَ را بیار، تاکہ منی پاکیں حبیب منا را بگندی اور منی معراج ءَ بکن، منی ملاقات ءَ بکن۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام آسمانا چہ 70,000 فرشتہ ہمراہ کن۔ روتیں پیسرا جنتا، جنتا چہ، ما مختصر گپا کنگا اوں، جنتا چہ ہما براق ءِ انتخابا کن کہ آ براق ءِ سرا، آ سواری ءِ سرا ہچ پیغمبر سوار نہ بوتا۔ بر چنچو براق اود جنت ءِ توکا، ہما براقا را درچی۔ کتابانی توکا لکھتا کہ آ براق ءِ سرا بھی لکھتگا محمد رسول اللہ۔ جنتی سواری یا۔ براق وہدے کہ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام ءَ زو آسمانا چہ درات، ہر وہدہ وہدے کہ جبرائیل اتکا، جبرائیل ءَ وحی کہ آورتا، 70,000 فرشتانی ہمراہی آورتگی، اے ٹیما واجہ ءِ کرا بھی پیداکیں فرشتہ ہمراہ ہاں۔ کجا روگا ہاں؟ سالونکے رندا، شب معراج ءِ سالونکے۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام پدا کیت، دروازگا چی بینے، برزا چی ہما لوگا را ٹونکا، لوگا را دیری تو جہلا کیت۔ جہلا کہ ات، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم وابا۔ ادب و احترام گوما حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام اوشتات، دست بستاں۔ بعض علماء کرام فرمائنا کہ ہما وہدا تک اوشتات جب تک واجہ ءِ چم وت پچ بوتاں۔ اور بعضی علماء کرام فرمائنا کہ انا حضرت جبرائیل کہ ات انتظار آہا، اگر ما آوازی بجیں پاد بکیں، بلکیں پاد کے، بلے بے ادبی بیتیں۔ پرچا کہ مقام انچینے، درجہ انچینے، دستے بجیں پادے بکئیں، گڑیتیں، چون پادے بکئیں؟ اللہ رب العالمین حکم دا، وتی کافوری بانزلانا بزور، حضرت محمد عربی صلی اللہ علیہ وسلم پاد مبارکانی سرا چو بلا تار، بلا تار۔ ہمیں واسطہ من گوشی، وہدے کہ مرد لوگا واب بی، گڑا جنین وہدے کہ مردے پاد کنگے واسطہ روتیں، دروازگا را مٹکی، آوازی مداں، بلکہ برو آئی پادانا آہستہ آہستہ چو بربائنی تاکہ آ وابا چہ پاد بیت۔ حضرت جبرائیل ادب تقاضا ہمیشہ بانزلی جتاں، واجہ پاداں، واجہ چم پچ کو۔ واجہ جست کو، اے جبرائیل، چونی آگ بوتا؟ جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام فرمائیں، ان اللہ یقرئک السلام۔ اے اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم، اللہ پاک ءَ ترارا سلام کتا، ویدعوک، اور اللہ ترارا توار جنگائیں، وانا حاملک الی اللہ، من جبرائیل ہمے واسطہ اتکگوں کہ ترارا رب العالمین ءِ بارگاہ بہ بریں، سر بکئیں۔ واجہ پاد ات۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام واجہ دستارا گے برتی حطیما۔ ہرکا کہ حجا شتا یا کہ شما بیت اللہ تصویر توکا دیستا، بیت اللہ ءِ کنارہ یا گونڈکیں دیوارے ہستی، آئی ءَ را گوشاں حطیم۔ چونکہ آ زمانہ مردم بیت اللہ ءِ ارد گرد وپتگاں بی، چونکہ واجہ وابا چہ پاد اتکگا، مردم وابا چہ کہ پاد کے نیم واب بیتیں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جبرائیل ہمراہی کہ شو، اودا وپت گوں، کئی درمیانہ وپت؟ حضرت حمزہ اور حضرت جعفر رضی اللہ تعالی عنہ درمیانہ وپت۔ پدا جبرائیل ہمراہی ہمدا دگہ یک فرشتہ یا میکائیل۔ میکائیل ءَ جست کو، اے جبرائیل، ما ہمائی کہ رندا اتکگاں، پرچا کہ اودو جبرائیل ءَ پاد کو، آؤ نا میکائیل گون نیا۔ میکائیل ءَ گو، اے جبرائیل، ما ہمائی رندا اتکگاں، اے سینانی توکا کئے ایں؟ جبرائیل ءَ گو، بچار، اشانی توکا ہما کہ اشرف ایں، ہما کہ افضل ایں، ہما کہ حسین ایں، جمیل ایں، ہمائی ءَ را پاد بکن۔ حضرت جبرائیل ءَ پدا واجہ دستارا گے پاد کو، یک نیمگے حمزہ، یک نیمگے جعفر، درمیان ءَ واجہ وپتگا، واجہ را پاد کو۔ جناب حضرت انس رضی اللہ تعالی عنہ فرمائنی، جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام واجہ را بو آب زمزم چاہے کرا، واجہ را واپین۔ پدا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما بین نحری الی لبتی، واجہ سینہ را چاک کو، واجہ وتی لنککے گوما اشارہ کو، سینہ پچ بو۔ حضرت جبرائیل واجہ دل مبارک را کشی، آئی را آب زمزم گوما شودی۔ واجہ فرمائن، ثم اتی بطست، پدا آئی چی بعد یک تشتی آرگ بو، محشوا من ذهب، پدا ای سورے تشتیا، عامی تشتی نیا، پدا آئی توکا ایمانا و حکمتا و نورا، ایمان مانا، حکمت مانا، اللہ نیمگا چی نور و روشنائی مانا۔ ہما تشتارا آرگ بو، واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل کے پچا ہرچی کہ خون اتاں، حضرت جبرائیل درست در کتاں۔ ایمان مان کو، حکمت مان کو، نور و روشنائی مان کو۔ ادا دو سوال اَنت۔ یک سوال ایشیں کہ سحر حرامیں، گڑا واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دل مبارک شودگ واسطہ سحر تشتی پرچا آرگ بو؟ آئی دو جواب اَنت۔ یک جواب ایشی کہ اے ہما ٹیمبے کہ اللہ پاک ءَ اے ٹیمبا سحر حرام بوگے واسطہ حرام نازل نہ فرمائینتگا کہ اے چیز حرام ہے۔ اور دومی نمبرا ایشا کہ اے چونکہ عجیبیں سفر یا عجیبیں ملاقات یا، اور سحر بھی دنیای سحرے نیا، آخرتا چی یعنی جنتا چی سحرے آرتگتے۔ اور جنت سحر دنیا والے واسطہ حرام نہیں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دلارا پدا دوبارہ بند کنگ بو، وتی جاگہ ایر کنگ بو۔ پدا حضرت جبرائیل دستے گما اشارہ کو، سینہ بند بو۔ جناب حضرت انس گوشی، کدی کدی واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گرمے وجہ چی وہدے کہ جگارا پچ کتا، ما دیستا کہ ہما ٹانکہ نشان ما وتی چماں گوں دیستگاں۔ اے کئے؟ صحابی گواہی دیگائیں۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم سینہ درگ و سینہ بند کنگے۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اتیت بالبراق، اشیا چی بعد منی کرا یک جانور آرگ بو، آ جانور ناما براق، اسپیتیں جانوریا، فوق الحمار، دون البغل، ہرا چی مسترا اور گھوڑا چی کسترا اسپیتیں رنگے جانوریا۔ وہدے کہ منی کرا آرگ بو، نو جبرائیل منا گو، اے محمد برو سوار بو۔ جبرائیل ہمے زین رکاب ءَ را داشت۔ رکاب زین ہمے جاگہ را گوشاں کہ ہمے دا سواری وتی پادانا ایر کنت و سوار بیتیں۔ جبرائیل علیہ الصلوۃ والسلام زین رکاب ءَ را دارگا، پاد جاگہ دارگا، اور حضرت میکائیل علیہ الصلوۃ والسلام لگام ءَ را دارگا۔ نو آ براق فاستصعب علیہ، دھک و دور جنگا لگے۔ حضرت جبرائیل ءَ گو، مہ یا براق، اے براق بوشت وتی جاگہ، ابمحمد تفعل ھذا، محمد واسطہ تو دھک و دور جنگائے، تو نزانے تمامیں مخلوقانی سردار مرچی تئی سرا سوار بوگائیں۔ علماء کرام فرمائنا کہ آ براق ءَ جواب دا، اے جبرائیل، ما اے واسطہ درک و دور نہ جنگا اوں کہ محمد منی سرا سوار مہ بیتیں، بلکہ ما ہمے واسطہ درک و دور جنگا اوں کہ ما 40 سال اللہ منا پیدا کتا، ما انتظار اوں کدی محمد منی سرا سوار بہ بیتیں۔ مرچی ہما شوق منی پورا بوگائیں، ما ہمے خوشیا چی درک و دور جنگا اوں، گویا کہ کندگا۔ واجہ گوشی ما سوار بوتوں۔ میکائیل دیمائیں، جبرائیل منی ہمراہیں، بالکل کشا کشا گونیں، بلے براق انچو تیزا، ہمودا کہ براق نظر کپاں۔ یک روایتے آئیں، ہمودا کہ سواری نظر کپاں، براق قدم ہما جاگہ رواں کپنتے۔ براق روگائیں، تیزی گوما روگائیں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، ما یک انچیں جاگہے آتکاں، ذات نخل، مچ والیں جاگہے، سر سبز و شادابی اودا استا۔ نو جناب جبریل منارا گو، انزل، اے محمد ایرا۔ اور یک روایتے آئیں، انزلنی، حضرت جبرائیل وت منی دستارا گے منارا ایر کو۔ چہ یکے وت ایر آگے، یکے دگرے ایر کنگے۔ کدی کدی شما دیستا نا، افسر گاڑی توکائیں، پشتا چہ یکے جلدی در کے گاڑی دپارا پچ کن کہ افسرارا پچ کنگے موقع مملی، ادباً ڈنے مردم وت بابارا پچ کن تاکہ افسر ڈنا در بیتیں۔ حضرت جبرائیل واجہ دستارا گے وت جھلا ایر کو۔ واجہ فرمائیں تو وہدی کہ من جالا ایر اتکوں، جبرائیل علیہ الصلوۃ والسلام منارا گو، صلی، ای جاگہ نفل نماز بوان۔ واجہ فرمائیں، صلیت، من نماز وان، نماز وانگا چی من فارغ بوتاں، ثم رکبنا، پدا من وتی سواری سرا نشتوں۔ جناب جبریل آ گو، اتدری این صلیت؟ اے محمد، تو زانے تو کجام جاگہ نماز وانت؟ واجہ فرمائنت کہ لا، اے جبرائیل، من نزانی کجام جاگہ۔ تو جناب جبریل آ گو، صلیت بیثرب، صلیت بطیبہ۔ تو اے جاگہ کہ نماز وانت، اے جاگہ را یثرب گوشاں، اے جاگہ را طیبہ، پاکیں شہر گوشنتی۔ یک روایت توکائیں، جبرائیل گو، و الیہا المہاجر، اے ہما علاقہ ایں کہ تو اور تئی صحابہ کرام ہمدا ہجرت کننتے۔ پرچہ کتابانی توکائیں کہ معراج واقعہ 31 صحابہ کرام نقل کتا۔ چنچو؟ ما ہمے واسطہ بار بار گوشگاں کہ یک روایت اے وڑی، یک اے وڑی، پرچہ کہ مختلفیں گپ شمے دیما کہ پد شما گوشے جلال الدین اے وڑ گوشتا، آ موبائل توکا اے وڑ گوشگائیں۔ ما ہمے واسطہ روایتاں گوشگاں کہ فلاں روایت اے وڑی، اے روایت اے وڑی۔ دگہ یک سوالے ادا پیداک بی کہ زیادہ تر علماء کرامانی دپا اشکتا، حدیث توکا بھی ہستیں کہ اللہ پاک نماز معراج شپا فرض کنا، اور واجہ ادا نماز توکا چے وانت؟ واجہ نماز توکا چے وانت؟ چونیا نماز وانت؟ آئیے جواب اشیں، اگر نماز فرضیت امت محمد سرا اے ٹیما نازل نہ بوتگا۔ مچی گو؟ نماز فرضیت امت محمد واسطہ نازل نہ بوتگا، نماز جند ہستا۔ اور دومی ایشیں کہ قرآن و اے ٹیما نازل نہ بوگا نا، قرآن و ہما وقتا چی نازل بوگ شروع بو کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم را اللہ رب العالمین نبوت گوما سرفراز فرمائیں۔ قرآن و ہما ٹیم بیگا، نماز استا، بلے نماز فرضیت اے ٹیما نیستا۔ آ بھی واجہ سرا اور واجہ امت سرا۔ ہمیں واسطہ جبرائیل گو روایت توکائیں کہ نفل نماز بوان۔ چی گوشتی؟ فرض نامی نہ گے، نفل نماز ادا بوان۔ واجہ کہ نماز وان، فرمائیتی پدا سوار بوتاں، روگا لگتاں دیما۔ پدا ما یا علاقہ یا رستاں۔ جناب جبرائیل علیہ الصلوۃ والسلام دوبارہ منا ایر گیت سواریا چی۔ گوشتی، اے محمد، اے جاگہ بھی نماز وان۔ واجہ فرمائیں، من ادا بھی نماز وان۔ دوبارہ من سوار بوتاں، روگا لگتاں۔ جناب جبریل جست کو، یا محمد، اتدری این صلیت؟ اے محمد، تو زانے تو کجام جاگہ نماز وان؟ واجہ فرمائیں، الا، من نزاناں کہ اے کجام جاگہ۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام جواب دا، صلیت عند شجرۃ موسیٰ۔ اور یک روایت توکائیں، صلیت عند طور سینا، تو طور سینا کرا نماز وان۔ حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام درچک کرا نماز وان۔ ہما جاگہیں کہ ادا اللہ رب العالمین جناب حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام گوما کلام فرمائینتا۔ چہ شپ یکینے چنچو سفر بوگائیں۔ شپ ہم اے گپا یاد بدارے بس۔ شپ یکینے سفر بلائیں لمبائیں بوگائیں۔ پرچہ کہ سواری انچو تیزیں نا۔ پیسر زمانہ مردم ادا چی دراتکا کراچی شتا، سے سے روچ، چار چار روچ لگتا۔ ہمیں وڑے نا۔ پد رندا اے گاڑی کہ دراتکا، دبوٹ درات، چی بیا 6 گھنٹہ تربتا چی کراچی روگا۔ 8 گھنٹہ تربتا چی کراچی روگائیں، نیم روچ بھی نہ جنگائیں، 8 گھنٹہ۔ انسان کہ اے سواریا بنائینگائیں، ادا چہ کراچی 8 گھنٹہ جنگائیں۔ گڑا اللہ کہ آ براق بنائینتا، آ سواری بنائینتا، گڑا یکیں شپے توکا نرو تو نیتی آسمانا۔ ہاں، ایشی منکر ہما بی کہ آ دین بیزاریں، آ دینا چی دوریں، آ دینا چی واقف نہیں، دین گہرائیاں سرپد نہیں، ہما مردم دین ایشی انکار کنگا لگیتے۔ معراج ہے۔ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، پدا ما دیما شتاں۔ ما وہدی کہ یک زمینے سرا سر بوتاں، روایت توکائیں اسپیتیں کلرے زمینیا۔ حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام گو، اے محمد، ادا بھی ایرا نماز بوان۔ ما وہدی کہ نماز وان، جناب حضرت جبریل جست کو، اے محمد، تو زانے تو کجام جاگہ نماز ونتا؟ واجہ فرمائیں، الا، من نزاناں۔ جناب جبریل وت جواب دا، صلیت ببیت لحم حیث ولد عیسیٰ، تو بیت اللحم جاگہ نماز ونت۔ اے پدا ہما جاگہیں کہ ادا اللہ رب العالمین جناب حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام را پیدا فرمائینتا۔ سے جاگہ۔ نو دیما روگائیں۔ قرآن ہمیں نقشہ را کشگائیں۔ سورہ بنی اسرائیل عام آیت چون بار بار اشکتا، بلے من چونکہ ہر ٹیم الحمدللہ ترتیب سرا بیان کئیں تو ہمیں نقشہ قرآن وڑا بیان کن۔ فرمائیں تی، سبحان الذی اسریٰ بعبدہ، پاک ہما ذات کہ آیا وتی بندہ جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم آرا یک شپیا، لیلا، یک شپیا، من المسجد الحرام الی المسجد الاقصی، یکیں شپا مسجد حرام بیت اللہ چی بگر مسجد اقصی بیت المقدس تک سفر کنائیں۔ یکیں شپیں واجہ روگائیں۔ دیما قرآن ءَ فرمائیں کہ لنریہ من آیاتنا، ما وتی پاکیں پیغمبرا را اے واقعہ ہچ نیاتاں کہ یکیں شپے طور سینا، یکیں شپے مدینہ، یکیں شپے بیت اللحم، الا لنریہ من آیاتنا، ما وتی حبیبا را ایشا چی بہتریں انگا معجزہ پیش داراں، بہتریں قدرت پیش داراں۔ دیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، میں سواری انگا راہ روگا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فإذا بعجوز على جانب الطريق، من راہ روگا تاں، یک پیریں جنینیا منارا آواز دا۔ اور یک روایت توکا ایں کہ داع یدعو بیمینی، یک توار جنوکیا راستے نیمگا منارا توار جا۔ آودا پیریں جنین تذکرہ نیم۔ اے روایت کہ من گوشگاؤں، ادا پیریں جنین تذکرہ ایں۔ واجہ را گوشتی، منی نیمگا کمو متوجہ بو، منارا بچار۔ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم را جبرائیل گو، سر یا محمد، اشارہ بل، براں دیما رواں۔ واجہ گو ما پدا دیما شتاں۔ پدا یکی منارا آواز جنگا لگے۔ فإذا شيء يدعو متنحيا عن الطريق، دگہ یک چیزے منارا آواز جنگا۔ اور دومی روایت آئی، یک مردے اوشتاتگا، آ منارا راہ چپی نیمگا چی آواز جنگا۔ گوشتی، ہلم یا محمد، اے محمد، منی نیمگا کمو بیا، منی نیمگا متوجہ ببو۔ جبرائیل علیہ الصلوۃ والسلام عرض کو، یا رسول اللہ، سر یا محمد، براں دیما اشارہ بل۔ واجہ گوما دیما شتاں۔ اللہ یک جماعتی گوما ملاقات بو۔ آ جماعت والا گوشگاتاں، السلام علیک یا اول، السلام علیک یا آخر، السلام علیک یا عاشر۔ اے اولی انسان، تئی سرا سلام بی بی۔ اے آخری انسان، تئی سرا سلام بی بی۔ قیامت روچا تمامیں خدائے مخلوقانا جمع کنوکیں انسان، تئی سرا سلام بی بی۔ حضرت جبرائیل گو، اے محمد، اشانی سلام جواب بدے۔ واجہ جواب دا، وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام جواب دا۔ واجہ فرمائیں، ما کمو دیما شتاں۔ شمارا یاد ایں، حضرت موسیٰ علیہ الصلوۃ والسلام وہدے کہ حضرت خضر ہمراہ عجیبی عجیبی چیزے کہ دی نا، حضرت خضر علیہ السلام حضرت موسیٰ را گو، بچار، راہ روگائے عجیبی عجیبی چیز گندے، بلے منارا جست مکاں، ہرچی گندے بس گوش ببو اش بکاں، چم ببو بچار، زبان سرا ہچ مگو۔ ہمے وڑے نا، بلے قربان بباں جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم۔ آئی ہمراہ نوریانی سرداریں فرشتہ حضرت جبرائیل ایں، اور واجہ سرا پابندی نہیں کہ جست مکاں۔ چہ ہرچی گندے ترا اجازتی، تو منی حبیب جست کاں۔ اور دگہ یک گپے شمارا گوشاں، حضرت موسیٰ کلیم اللہ ایں، حضرت عیسیٰ روح اللہ ایں، ابراہیم خلیل اللہ ایں، اور حضرت اسماعیل ذبیح اللہ ایں۔ بہرحال قربان بباں محمد عربی سرا، اللہ گو تو حبیب اللہ ئے، تو منی دوست ئے، انتہائی نزدیک ئے، ترا اجازت ایں، ہرچی راہ گندے جست بکاں۔ آ موسیٰ علیہ الصلوۃ والسلام را اجازت نیست، بلے ترا اجازت ایں۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم جناب حضرت جبرائیل علیہ الصلوۃ والسلام را جست کو، اے جبرائیل، آ پیریں جنین کیا کہ منارا توار جنگا؟ جناب جبرائیل جواب دا، اما العجوز التي رأيت على جانب الطريق، ہما پیریں جنین کو تو راہ دی، آ دنیا۔ اللہ تعالیٰ گوشگ لوٹگائیں، اے پیریں جنین ہمینچو عمر آئی زندگی ختم بوگا بچتا، ہمینچو عمر، ہمینچو وقت دنیا ختم بوگا بچتا۔ آ دنیا ترا اللہ پاک پیش دار۔ دنیا گویا کہ ختم بوگائیں۔ ہمے واسطہ واجہ یک حدیثے توکائیں چو اشارہ دا، گوشتے اے دوئیں لنکک ہمینچو نزدیکاں، من و آخرت، من و قیامت ہمینچو نزدیکاں۔ مطلب قیامت نزدیکیں۔ ہمے واسطہ من تو گنداں، ماہ رواں، ہفتگ رواں، سال رواں، کس نزاں۔ انو الحمدللہ رمضان پیداکیں۔ اللہ تعالی مئے گو شمئے درسینانی نصیب بہ فرمائنی رمضان آرا۔ ہاں؟ پورا انو انو رمضان گوست۔ ہمے وڑے ہمے وڑ نہیں، پورا انو انو گوستگا۔ دمانا شو۔ ہمے واسطہ واجہ فرمائیں، من و قیامت اے وڑا۔ واجہ لنککے گوما اشارہ کو، اے من و اے قیامت ایں، یعنی من و قیامت سک نزدیکاں۔ ہمے واسطہ جبرائیل گو اے دنیا ایں پیریں جنین، ہمینچو عمر اشی پش کپتا، ہمینچو دنیا ختم بوگا پش کپتا۔ تو واجہ جست کو، اے جبرائیل، ہما کہ چپی نیمگا من دی مردینیا، آ کیا منا را توار جنگا؟ جناب جبریل گو، فذاک عدو اللہ ابلیس، آ شیطانا، اللہ دشمنا اور انسانانی دشمنا۔ ترا را توار جنگا۔ پدا حضرت جبرائیل گو، اے محمد، اگر تو اشانی نیمگا متوجہ بوتینے، بچارتیں، گڑا تئی امت توکا زیادہ تر مردما دنیا را زرتگا اور آخرت یلہ داتگا، دنیا ترجیح داتگا۔ پدا واجہ جست کو، ہما کہ من یک جماعتی دیانا منا سلام دا، آ کیتا؟ تو حضرت جبرائیل جواب دا، واما الذین سلموا علیک، ہما کہ ترا را سلام دا، فاذا ابراہیم و موسیٰ و عیسیٰ، حضرت ابراہیم، حضرت موسیٰ اور حضرت عیسیٰ علیہ الصلوۃ والسلام ترا را سلام دیگا تا۔ ہمے واسطہ من ترا را گو، اے محمد، اشانی سلام جواب بدے۔ انشاءاللہ تعالی آؤکیں جمعہ پدا ہمدا چہ وتی بیان شروع کناں۔ اللہ رب العالمین منا اور شمارا جناب محمد عربی صلی اللہ علیہ وسلم بے انتہائیں اور بے پناہیں محبت نصیب بفرمائنی۔ وما علینا الا البلاغ المبین۔